صعدهم على الميزان، هنا تبين الخلة، اللي جوا الثقيل يصير والبي خفه يتعلى. دور صاحب من الطيح قبلك طايح تشوفه، يصح واحد يشيل الراس وواحد رزقه على الذلة. هاو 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 لا تنطي تعبهم، هاو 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 اكبر من حجمهم. ما يرتاح ابو روح الحنينه، بس غصبا عليه لازم يكابر، حتى الراج يطعن بالسفينة، موسم صار كسرى.